إنها السيارة التجارية 404 أو ال 404 باشي، تتوسط السيارات الفارهة بوكالة لبيع السيارات بالعلمة بولاية سطيف. المركبة متميزة واستقطبت الأنظار لأنها لا زالت جديدة وكأنها خرجت منذ أيام فقط من المصنع. هذه سيارة بيجو 404 série 83، ماشية 28,000، كانت مخبية circule ما تستعملش، مخبية مدة حوالي 30 سنة والله. هي الوحيدة من نوعها في الجزائر وسعرها فاق كل التوقعات، وهي تنافس السيارات الفخمة. السعر تاعها عطانا فيها 180، بس احنا رانا طالبين فيها 250، بس احنا رانا بين وبين، يا نبيعوها يا ما نبيعوها. هناك من يأتي للاطلاع عليها وآخرون يحلمون باكتسابها. الزبائن راهم يجيونا من كل جهة، راهم يجيو يصوروا معاها من كل جهة، من 48 ولاية. انا زبون يعني عند صاحب المحل هذا، وجيت نشوف هذا التحفه، الله يبارك، هذا 404 باشي اللي راكم تشوفوا فيها، يعني سيارة ما شاء الله ونظيفه، لخاطر السيارة هذه يعني حره من السيارات الحرين وعندها شعبية كبيرة عندنا احنا هنايا، وان شاء الله تكون جينا باه نشوفوها، ممكن تكون من نصيبنا، وان شاء الله يكون لنا مكتوب وتكون من نصيبنا ونديوها احنا السيارة هذه. من شاهدها في هذا المكان قال يا للعجب، ومن قال بأنها سيارة الفقراء فقد كذب. وبين، يا نبيعوها يا ما نبيعوها. هناك من يأتي للاطلاع عليها وآخرون يحلمون باكتسابها. الزبائن راهم يجيونا من كل جهة، راهم يجيو يصوروا معاها من كل جهة، من 48 ولاية. انا زبون يعني عند صاحب منذ أيام فقط من المصنع. هذه سيارة بيجو 404 série 83، ماشية 28,000، كانت مخبية circule ما تستعملش، مخبية مدة حوالي 30 سنة والله. هي الوحيدة من نوعها في الجزائر وسعرها فاق كل التوقعات، وهي تنافس السيارات الفخمة. السعر تاعها عطانا فيها 180، بس احنا رانا طالبين فيها 250، بس احنا رانا بين. إنها السيارة التجارية 404 أو ال 404 باشي، تتوسط السيارات الفارهة بوكالة لبيع السيارات بالعلمة بولاية سطيف. المركبة متميزة واستقطبت الأنظار لأنها لا زالت جديدة وكأنها خرجت من المحل هذا، وجيت نشوف هذا التحفه، الله يبارك، هذا 404 باشي اللي راكم تشوفوا فيها، يعني سيارة ما شاء الله ونظيفه، لخاطر السيارة هذه يعني حره من السيارات الحرين وعندها شعبية كبيرة عندنا احنا هنايا، وان شاء الله تكون جينا باه نشوفوها، ممكن تكون من نصيبنا، وان شاء الله يكون.